مدبات ناترانيكم تكاتل زلكم كبران تخاتلتنا كابز قاتلنا حد تحسن مدبيا كتلونا قدميغن تاريخ بستفلالي مقدي كعقابن كولودنا ولدون كم حلالف نعزبن مهارن ننببن كنكون نخلينا قدم ورقتن قلمن مجمارو استفلالي اب استفلالي زمانات زنبرو احزابن نغستاتومن نعوم زوكل نعوم نانبابرኦም ناكايدኦም استفلالي محبراوي حيوتهم زوكل قرستاتن أسراتن قديفهم حلفيهم بخوعتا يخون بستفلالي أقاطعمتات بستفلالي نجاراتن أجواباتن دما أبناء لهم الزمن كنكا بزعبهم كتردان كتفلتن زخيلو بزحت نجارات سلو ورقتن كلامن كيتمهزون انتخونه سبات بقى كوابيهم زركب بهريا ونجارات تقيمهم كلام صريحهم ورقات صريحهم نتي زنبرو كنتات ويدما حيوت زوكل نجارات قديفهم حليفهم نزل سوم زغدفو نا مصاي ولدون نخم حلالف دما ازيو صبوق اغباب دخونه اتعاقبا يحتنا اب هاجرنا براناتات دارغا اب كل جنماتنا انرخبهم قرستاتنا يوم ازوم قرستاتنا زيوم نا مصاي ولدونا نخم حلالفو نا مصاي ولدو انتاينت تاريخ احزابنا ارتا نخفلطو دما صبوق دخونه اتعاقبا كغبرلهم يغبا بحفشا جن براناتات بخاميهم دسرحو نيرم كساب زلهم اوانك انت عينت تحستو يزلوم زبل مدب غايتنيانا يعقوب ገብረትንሳኤ አዳሊናሎ ናብ አخስከረኩሜ ሰነም ከተል رزينيوم اتن عوز كم دما زرزنام مصحف حقافي كل صحفاتن طباباتن مصحف سندن موكسي ولودتاتن اب حنتي بوحرات قصل ورقه زقومت مصحف نعلم كغير زغل فلطات يركب اتي اوش مصحف تقميطو زركب تحسو دما هياو موكس خوينو ناب ولودتات يسغاغر زيت انتي صحفات سلازي نبرو اتي مصحف زبال بعل ود سب ينيروم ود سب ززارب مصحف سلازخونه دنببو وي دما ينببلكام تاريخ دما قال بقالي محلالف ود سب حساباتو اب مصحف كسفر قم مجمارو اب بعتتاتن امانن بموقاريو حساباتو زسفر نيرو اتي ناي مصحفن مسالن لمد دما بوقرو اب امنفليمو ناب طبابه برانا مالت صحفت اب قربت قصيلوم برانا دق سبات كاب اب قصلا امن انچيتن مصحف قصيلوم زمعبلو مصحفن اغباب صحفنيو كلهم ጥንታውያን ናይ ብራና ጽሑፋት መሰረት ናይ ዝሕጅ በጽሕና ዘለና ዘመናዊ ስነ ፍልጠትን ደረጃ ምዕባለን ምዃኖም ዘካት ኣይኮነን መብዛሕትኦም ዝሓለፉ ስልጣነታት ዓለም ናይ ጽሕፈቶም ልማድ ብካብ ቆርበት ዝተሰርሐ ብራናዮም ዝጥቀሙ ነይሮም ከምዚ ሎሚ ዓለምና ብወረቐት ከይመልአት ዘመናዊ ቤት ማሕተማት ከይተመስረቱ ናይ ጽሕፈት መኪናን ኮምፒውተራትን ከይተማህዙ بحفشا ናይ ወረቐት ስራሕን ዝተፈላለዩ መሳርሒ ስነ ጽሑፍን ከይማዕበሉ ኣብ ብዙሓት ሃገራት ዓለምናም ንነዊሕ ዘመናት ብራና ይጥቀማ ከም ዝነበራ ኣብ ማህደር ታሪኽ ተሰኒዱ ንረኽቦም ኣብ ጥንታዊት ኤርትራውን ጽሑፋት ብራናም ብንጉኡ ዝውቱር ዝነበረ ጥበብ ኮይኑ ንረኽቦም እዞም ሎሚ ኣብ ቤተ መዘክርን ዝተፈላለዩ ኣድባራትን ተዓቂቦም ንረኽቦም ናይ ልዕሊ 500 ዓመታት ዕድመ ዘለዎም ጽሑፋት ብራናም ናይ ቀርባ ኣብነት እዮም أبزون براناتات نمنفسوا أقولقلو زخونو قدسات مصحفتيم نمحبراوي نابران حقتات اندابان زد قوملوم تاريخاوين مزاقبتن نركب
ብራናም ካብ ቆርበት ጤል በጊዕ ምራኽን ዝዳሎ ከም ወረቐት ኮይኑ ድማ ንኽጽሕፈሉ ክስእለሉ ክደኩሰሉን ዘኽእል ብጥንቃቕን ርእሱ ብዝኸኣለ ብልሓትን ዝዳሎ ንስራሕ ጽሕፈት ዝጠቅም እዩ ሓደ ማእከላይ ግዝፊ ዘለዎ ናይ ኣስታት 200 ገጽ መጽሓፍ ብራናም ናይ ከባቢ 20 ጤል ቆርበት ይውድእ ብራና ክዳሎ እንከሎ ቆርበት ተወጢሩ ፀጉሪ ተፋሒቑ ጨውን ዝተፈላለየ ቀመማትን ተነስኒስዎ ብግቡእ ዓቕምን ቁርጹን ተዳልዩ ንስራሕ ጽሕፈት ድልው ዝኸውን እቲ ናይ መጀመርያ መስርሕ ብራና ቆርበት ብኻራ ንኾይሉ ብገመድ ተሓሊኹ ንኽውጠር ድልው ይኸውን ነዚ ቆርበት መወጠሪ ተባሂሉ ዝተዳለወ መገተሪ ከከም ዕቤት ናይቲ ቆርበት እዩ ዝዳሎ ቆርበት ኣብ መገተሪ ተሰቒሉ ንኽነቅጽ 2 መዓልታት እዩ ዘድልዮም ምስ ገመድ ከተዋጠረ ለኻ ምስቶን ስላዕ 4 ስላዕ ምስታ ገመድ ከተዋጠረ ለኻ ኻራ ሓንቲ ዓይነ እንዳገበርካ ክትገበራ 4 ኣንኮር መድሕሪኡ ክትሕቆ ከለኻ ነቲ ስጉቕ ዝሰዶ ከለኻ ካራ ኣሎ መሳርካ ኣሎ ዳዋዕካ ከምዚ ጌርካ ተቆልጦ ተፈላለዩ እንደገና ብውሽጢ ድሕሪ 2 መዓልታት ነቲ ዝነቐጽ ቆርበት ናብ ረቂቕን ንጹህን ወረቐት ንምግባሩ ብምሳር ምሳሌ መሳርሒ ብስርዓት ክፈሓቕ የድልዮም ቆርበት ተቐሊጡ ኣዝዩ ረቂቕ ምስ ኮነም ዝስዕብ መስርሕ ቆራሪጽካ ናብ ግቡእ መስርሑ ምትሓዝ ይኸውን ቆርበቱ ተዓልዩ ፀጉሩ ተዓልዩ ተገቲሩ እዩ ተዋጢሩ ኣዝዩ ተገቲሩ እዩ ሕጂ ብፀሓይ እያ ትውዕል ኣብ ፀሓይ ምስ ወዓለት በታ መቕረፂታ እንታ መፅሓፍ ዓባይቲ ኮይና በታ ዓባይ ንእሽተይ ኮይና እታ ንእሽተይ ተስፈ ጌርካ እንዳሓፀፅካ ትቐርፃ ምስ ተቐርፃ ብመቐስ ጌርካ ከዓ ማዕረ ጌርካ ፅሕፈን ሽዑኡ 2 ድኾን ኣሎ 4 ድኸውን ኣሎ ዓበይቲ ኮይኑ ከዓ 8 ድኸውን ኣሎ ሽዑ ብጥራዝ ትገብረን ጥራዝ ማለት እንታይ እዩ ሓደ ጥራዝ ናብ 4 ድዩ ምስ ዓፀፍካ 8 ኾ ካብኡ ሽዑ ጣውላ ቀደም እኳ ኣውሒ ምፅኡ ተባሂሉ ብምሳር ፀሪብካ እዩ ነይሩ ሎሚ ግዳ ጣዋሉ ድሓነቶ ካብ ግዜ ናብ ግዜ ምምሕያሽ ኣሎ ጣዋሉ ጌርካ ነተን ጣውላ ከዓ በተን ገመድ ኣብኣ ትሰፍየን ትሽፉኖ ኮላ ጌርካ ምስቲ ጣውላ ተተሓዞ ካብኡ ዝኾነ ወይ ቀርኒ በጊዕ ኮይኑ ወይ ከምዚ ውሃናት ዝበሃል ኣሎ ጌርካ ብዙሕ ዓይነት መርጎስ ብዙሕ እዩ ግን ብመጠኑ ርእሰ መርጎስን ቀርኒ በጊዕን ዓይኒ ርግብን ጭረት እዚአን ጌርካ ሬጋ እንዳገበርካ ድሕሪ ዝኹሉ መስርሕ ዝተርፍ ኣብቲ ቆፅሊ ወረቐት ናይ ብራና መጽሓፍ ይኸውን ቆፅሊ ወረቐት መጽሓፍቲ ብራና ተሪር ኣብ ርእሲ ምዃኑ ብሕብሪ እውን ጻዕዳ ብምዃኑ ንኽተንብቦ ዝዕድምን ንብርሃን ሰትዩ ንዓይኒ ዘይጓዳእ ገጽ ይገብሮም ቆርበት በባህሪኡ ንዝተዋሃቦ ቀለም ብግቡእ ሰቲ ብምዃኑ ንፊደላት መጽሓፊ ዝኸውን ቀለም ብፍሉዩ ዝዳሎም ናይ ጻዕዱ ዘይቲ ስለ ዘሎ ነቲ ብራና ዘሊቑ ደገል ስለ ደምስሎ ናና ደረቕ ቀለም ኮፍ ይድብል ኣሎ ትኾላ ዝኾነ ዕንዲዳ ንዳውን ኮላ እዩ ከዛርስ ካብ ዕረዊን ካብ ፀሓይ ፍርህት ዝበሃል ኣሎ ወዝ ዘለዎ ቀለም ካብኡ እንዳፀሞቕና ንገብር ምሕሳይ ግን ሓያለ መዓልቲ ፀለሎ መቕሎ እዩ ስርናይ ስንዲ ተሃሩር
السو تحررت السرنا ولا دقشاهم ولا سقم كلها يهلو وزه هلو ومبري احرير كهم بون تحرره تططقه تطقها او ترمس تملو سعودة قلم ما يتخلو كبرزي سقم تسلم سلا يخول مسو وزن ما سلا زلو كمزي نزي قلم السايدة تولو بالزين قلة تولو توهارو سي شو قلم زين كنسرع كلنا أبزحنا كمزي من كركر دينا نسرع اتناي مصحف مسرح عقلن طنقاقن زحتتيم جيغا ايفقدن زرمسس قلم ايكونن بتا كابشان بقو بطباب استسرحت برعي ابنوسو كف كاليت قلم اناطمعكام نعمايت سخيد ገጻት تصحف بحقي كبيديوم ጽባቀ ጽሕፈት ናይዞም ናይ ብራና መጽሐፍቲ ምስ ንዕዘብ ካብ ኣነቆት ዓዲ ኣይንውዕልን نزوم براناتات مملاخعي تباهيلوم ኣብ ልዕሊ ጽሑፋት ዝርከቡ ብሕብርታት ዝወቀቡ ኣሳእልን ሰንሰለታዊ መመላኽዒታትን ምስ ብራና ክስራሕ ዝሓልፎ መስርሕ ኣገናዚብካም ንብራና ጥበባዊ ስራሕ ግዲፍና ብራና ባዕሉ ጥበብን ተበልናዮ ዘውሕድ ኣይኮነን እዚ ብራና እዚ ካልኣይ ግዜ ሓደ ሰብ ክስእሎ ነዝቕ ንዕኦም ከም ጽማ ይክእል ምክንያቱ ናይ ኣቦታት ብጥንቲ ዝጥቀምሉ ዝነበሩ ብዙሕ ድኻም ጉልበት ዘፍሰስሉ እዩ እዚ تحسو ጥንታዊን መጽሐፍቲ ብራና ምስ ንምልከት ቅዱሳት መጽሐፍቲም ታሪኽ ህይወት ቅዱሳን መንፈሳዊ ተኣምራት ናይ ደቂ ሰብ ወለዶታት ዘመነ መንግስታት ኣገዳስቲ ታሪኻዊ ፍጻሜታት መግለጺ ናይ ቦታታት ኣቃውማ ዓድታትን ከተማታትን ካልእ ሰፊሕ ዓውደ ትምህርትን ምንጭ ስነ ፍልጠትን ዝኾኑና ብጽሑፍን ስእልን ተሰኒዶም ንረኽቦም እዚ ንሪኦ ዘለና ብራናታት እዮም كابابي إرترا لو كابكلو دتفلي نا قدلاونا أنطونيوس زبهالله حجو كابريك خبزي أنا زيتنا زمز تعاتينا له زبملو زنريو لنا كلتي يساندو براناتاتيو كنريو لنا زيادة ما تأمر مرامي نايك قدما أبوات نحد مجلسي لك أمس مجلسي خوني له بملك سؤال الناس إنه يوم دقابروني رو زي فتح نجستي قدامات نجستات هجا منجستن بعد الدبهال أسألون الآية فتح نجستي بهال كم زنري أمد لنا نايت حق بملك عزي تلسمي زبال بملك ناي بيت كريستيان توما بوتات مشتراو زخنا نجار الله وي هذا حدا خوت لهم لهم نا بعابي جين أزي تي نايكو آخرتي فقيدهم بوتات ورحي خندز خمس تأتو خمس زوات زبلوز نبرو بس سأل زي بتمسحف تجين زفتها نجستي بحال فتها نجستي مالت نايس جان ناي نفس زات عمر حجاوي صحيح مالتي ما نم منجستي ما نم سرعة زخير كابز زوات زي ناي رؤسو زخاء منجست زلوا حج أكون هذا كابز فتها نجستي زوات زي كله بعلم تزرق حزنه الزرماني بحر حساب يزي بحر حساب زبهال دمان تايو المثال أبي يصوم عدد كلك توعليا ثن بعرات أب حمام أب أصوامات زلوا شمونتين شوعتين مع سوعلا بهني عدد كتوت تخونك المثال أما تكونني أما تمهر توت أو أبقت زبهالله أبقت أو دقلت أو دق أمر زبهالله بزيهم جيركاو تصيقة كلتشعن عصر تغلتن عدد كندي كم توعد مع عالت كم توعد تعرف اللي تأس ولا أزي ناكم موتي بحر حساب يبقى الوانت أزي متحف قدس كم زنريو زلنا بولي كيلانن حدش كيلانن مش توم سمانا حد زبهر بملو ما تعميرو حيزو ولا إذا متحف أزي قل إيه مسألات قل يقرأ تاريخ زنقر تبع عينتي زي مالتي تمسحفت بينه والي معلتاوي صلاة تقبرلو
قديك تاريخ كم زي كل يتصحف ذلك المصحف سينير مالتي بتاعتنا ونقرناس كلمي شو عتني تعامل هبلسي بجيز ترى إمبرت الدنيا سينير هني واتوس مصحف يركب مالتي جيب وترى زينير مالتي ناقز كل مصحف تزل مالتي نير الدنيا زبالة ولا نزبرنا مالتي እቶም በኸምዚ ዓይነት ኣገባብ ብነዊሕ ግዜን ኣርካሚ ኩነታትን ዝተዳለዉ መጻሕፍቲ ብራና ብዙሕ ጥንቃቐን ክንክንን ዘድልዮም ምዃኖም ርእሰ ጉልጽ እዩ። ምክንያቱ ጽሑፋት ብራናም ብማይ ጠሊ ሓውን ባልዕን ብቐሊሉ ክባላሸዉ ክጠፍኡን ስለ ዝኽእሉ ብጥንቃቐን ሓላፍነታዊ ክንክንን ክተሓዙ ይግባም። ብጽሑፍ ዝተዓቀበ ታሪኽ ፍጹም ዝምውት ስለ ዘይኮነም ብሓፈሻ መጻሕፍቲ بعبيو دما نايبراناتات مصحفتي نولدوتات كنستغاغرو ناي مكنخانو حلافنتاو ግዴታና እዩ